ذهب الفرس؟ ذهب إلى المخيم. يا زينب. وقف بباب المخيم يصل ويعويل، صاحت صوت يا عمة تعالي. الله أكبر، الكلمة تحرق القلب. صاحت صوت يا عمة تعالي، رد ميمون من حسين خال. وويلاه، هذا المقطع فهمه يحرك قلبك. زينب وبنات الرسالة خرجنا حول هذا الفرس. الفرس ماذا صنع؟ أخذته زينب مع لمة من الأطفال وقادها نحو مصرع الحسين. شعيرة السماء، شعيرة السماء، حي على العزاء، حي على البكاء، فمجلس الحسين. شعيرة السماء، شعيرة السماء، بهالساعة.